پٽ هڪ سنڌي ڳيت ته ڳائي ڪري ٻڌاء. سنڌي ڳالهائڻ ته مون کي ايندي ڪانهي، مان سنڌيء ۾ ڳيت ڪيئن ڳايان؟ اري ڇا ٿا چيو ٻار، توهان کي سنڌي ڳالهائڻ ڪانه ايندي آهي؟ اري سنڌي ۾ ڳيت ڪٿان ايندو؟ ته پوء توهان هنن بزرگن کان شڪشا وٺو. ڏسو هيترا بزرگ ٿي ڪري به ڪيئن مستي ۾ ٿا ڳائين. ته اڄ ڏسون ٿا هنن بزرگن جي آواز ۾ پوري جوش سان گڏ سنڌي ڀڄن، سنڌي گيت. مان ساوتري پيسواني پونا مان هي ڀڄن پيش ڪري رهي آهيان. مالڪ توکي مٺڙي دڪان آ ڏني، ڇو نه ٿو لڳائين پيارا رام جي ڌن، ڇو نه ٿو لڳائين پيارا رام جي ڌن. رام رام چئو پيارا راڌي شيام چئو، رام رام چئو پيارا راڌي شيام چئو. مالڪ توکي پنهنجو ئي روپ آ ڏنو، ستگر توکي پنهنجو سروپ آ ڏنو. تنهنجي زندگاني اپوري پني، ڇو نه ٿو لڳائين پيار رام جي ڌني، ڇو نه ٿو لڳائين پيار رام جي ڌني. رام رام چئو پيارا راڌي شيام چئو، رام رام چئو پيارا راڌي شيام چئو. جتي لاء ميڙي ٿو مال خزانا، اتي لاء ميڙي ٻه ڪي ڪڻا. جتي لاء ميڙي ٿو مال خزانا، اتي لاء ميڙي ٻه ڪي ڪڻا. چتر ڇڏي چترا ڪر نه ناداني، ڇو نه ٿو لڳائين پيارا رام جي ڌوني، ڇو نه ٿو لڳائين پيارا رام جي ڌوني. رام رام چئو پيارا راڌي شيام چئو، رام رام چئو پيارا راڌي شيام.